منی فرسٹ لسنر ہما بوتا کہ ما اگر شاعر ہر وھد لوٹی کہ من بس گوش گوش بداری، جی ہو۔ جی۔ اگر من مطلب یک کوٹیشن بھی لکھتا نا، اولی لسنر منی ہما بوتا۔ اور اگر مطلب ما اودا چون وتی لائف گوازینگا، لالا یوسفزئی اور گریٹا تھنبرگ۔ ہاں، تو ایشانی ہم پکچر تو چیا جتگاں، تو ایشانا سے بابت ہم مارا سرپدی بدے۔ بلوچی بلے ہم مئے زالبول استاں، نہ کہ پاکستان لیول ءَ بلکہ انٹرنیشنلی آیاں جہد کتا، کار کتا۔ تو پرچا آیانی عکس نہ جتگ؟ بلوچستان وتی ابرمی مال و مڈی ءَ ابید بلوچستان ءِ توکا سیاست بہ بی، ادب بہ بی، لٹریچر بہ بی، ایشی ءَ چہ ہم پجارگ بی۔ پمیشکا گوشاں کہ کسانیں چکے بہ بی یا کہ تئی نوجوان بہ بی یا کہ تئی بزرگ بہ باں، آ درانی توکا لٹریچر، تئی سیاست، آ چو پیدائشی توشہ گونیں گوں۔ آ وھدے کہ پیداک بیتیں، آ چیز توکا سکگا انت۔ ایشی ءَ اگاں ما گپ ءَ را پدر بکناں یا ثابت کنگ ءِ واستہ، انوں مئے کرا کسان سالیں یک جنکوے مئے کرا انوں ساڑی ایں، آئی ءِ عمر ایوکا 16 سال ایں۔ 16 سالیں مردم تو بگو آ وتی گوازی ءَ گوں دلگوشاں، بلے مرچی مئے کرا موجود ایں، کیچ ءِ جاہمنند ایں، سرزمین بلوچستان ءِ چک ایں، زارا التاز سکی، آئی ءَ وتی یک کتابے لکھتا، آ کتاب کیچ کلچر فیسٹیول ءَ آئی ءِ پدرائی کنگ بوتا۔ آ کتاب ءِ نام ایں ایکوز۔ ما آ کتاب پدا انگریزی آں۔ گوشنت کہ بلوچ اردو شری سرا نہ زاناں، بلے کسانی چکا ای ہما کہ متھ جوڑ کنگ بوتگا، مردماں وسرے گپ جوڑ کتگ بوتگ، ای دراناں ہلاس کتا کہ بلوچ اردو نہ، آ انگریزی ءَ گپ کت کن، لکھت کن و کتاب پہ وت لکھت کن و جوڑ کت کنت۔ ما تئی باز باز زارا منوار کہ تو مارا وھد دیگا۔ اولی سرا من ترا باز باز مبارک باد دیاں۔ تو بلوچ ئے، تو بلوچستان ئے، تو کیچ ئے، تو نام یک روشن کتا کو اے کسانی عمرا تو کتاب لکھگے چون سوچتا، کیا چی انسپائر بوتگے؟ او یک بری تو تی ایجوکیشن بارہ مارا بگو، تی ایجوکیشن چی چکیں، تو کجا وانگا ئے، تاکہ مردم یک بری اے چیزا سرپد بہ۔ ما زارا التاز سخی، من جو استی کیڈٹ کالج ءَ وانگا ہوں، 8 کلاس تک من جوائن کتا کیڈٹ کالج تربت۔ اودا چہ آلموسٹ من پوئٹری لکھگ سٹارٹ کتا۔ اودا چہ مطلب اودے من معاشرہ دیستا، سوسائٹی دیستا، اودا من ملٹیپل ایرین جنکان دیستا، اوورآل پاکستان مردم اودا استم۔ مطلب ملٹیپل زبان مردم، ہر کسی وتی خیالات، وتی رسم و رواج اودا سٹے کنا۔ نوں ہمودا چہ ما آہانا دیستا، آہانی رہائش طریقہ، آہانی مطلب آہاں چون وترا اودا ایڈجسٹ کتا۔ ایشی چہ علاوہ مطلب ما اودا چون وتی لائف ءَ گوازینگا، ما مئے ایکسپیرینسز، ما مطلب چون پروموشن مارا ملگا ایں، ما اے درستاں چہ موٹیویٹ بوتگوں، مطلب ما اے بک ءَ را اسٹارٹ کتا اودا لکھگ۔ ایشی چہ علاوہ بھی مطلب مئے ایکسپیرینسز استا کہ مطلب ما چی حساب ءَ وتی تھنا بغیر پیرنٹس آں اے ایج ءَ مگت، مطلب تھنا یک ہاسٹل لائف ءَ گزارینگا، ما چون وترا اودا اسٹیبل کناں، ما چون وترا اودا مطلب فیلنگز آناں کنٹرول کت کناں، ما چون پرابلمز آناں فیس کت کناں، ما چون سولوشن فائنڈ کت کناں۔ اودا پرابلمز، سولوشن، مائنڈ سیٹ، سجنانی کمبینیشن ما کتا تو من جا کے بک کشتا کہ مطلب ما چون اودا اسٹے کت کناں پرسنلی۔ اے ایکوز، اے کتاب انوں منا را دستا ہیں۔ بانک زارے ہمیں گوشی کہ موتی ایکسپیرینس اچ کہ است، شی توکا نبشتہ کتگا، اے پوئٹری بک کے۔ تو مارا گوشت کنے کہ تنا ایشی توکا تو کوام لائن زرتگا، ہما کہ تئی چیلنجز بوتگا، ہا بوتگا یا نا؟ تو ایشی توکا یک بلوچ بلوچستان ءِ جیڑہ بہ بی، مئے کلچر بہ بی، ثقافت بہ بی، تو آ ہم ایشی توکا ہوار کتگا، آ ہم نبشتہ کتگا یا نا؟ تنا اونلی یک ہما لائن اسپیسیفک زرتا و ہمائی سرا تو وتی مکمل کتاب ءَ را جوڑ کتا۔ اور اے کہ پکچر پشت تو دو لگتگا، ملالہ یوسفزئی ایں، اور گریٹا تھنبرگ۔ ہاں، تو ایشانی ہم پکچر تو چیا جتگاں، تو ایشانا ایشی بابت ہم مارا سرپدی بدے۔ اور اے کہ پکچر ڈیزائن ایں، اوورآل بلیک ءِ توکا ایں، پدا دو ایشی توکا شیپ است، پکچرز است نا، یک زالبول ءِ دیم انگوری دنیا آنگور۔ جی۔ تو ادا چی تئی ہما مائنڈ سیٹ تو چون یا اے حساب ڈیزائن کنائینگ داتا، یک گوشتا کہ اے چیز ایشی پشتا ہم دگہ بلائیں یک ہسٹری یا قصہ ہستی ہے نا؟ جی ہاں، جی۔ اولی سر اے بک من جب لکھتا، اے من صرف وتی بیسٹ نہ لکھتا۔ ایشی توکا من آلموسٹ گرلزانی پاورز، گرلزانی پروموشن ءِ بارہ لکھتا، امیجنیشن، نیچر، گاڈ، خیالات، سوسائٹی، پرابلم، اے درستانی بیسڈ من لکھتا۔ ایشی چہ علاوہ اور من ڈیڈیکیٹ کتا ملالہ یوسفزئی اور گریٹا تھنبرگ ءَ۔ چے واسطہ کہ اے سکے ینگ ایکٹیوسٹ ہم۔ ایشی سک کسانی ایج ءِ توکا سک باز سکسیس وتی لائف ءَ اچیو کتا۔ ملالہ یوسفزئی گرلز پروموشنز آنی بارا سک باز گپ جاں، مطلب جنکانی پاور آنی بارا کہ چے چے کت کناں، اے درستانی بارا گپ جاں۔ اور گریٹا تھنبرگ انوائرمنٹل ایکٹیوسٹ جو آئی ءَ وتی سک کسانی ایج ءِ توکا ایوارڈ بھی ملتا، انوائرمنٹل ایوارڈ۔ ایشی چہ اے پروف بھی کہ مطلب ما ایج ڈیپینڈ نہ کن، ایج یک بس نمبر ہی۔ اگر یک کسی ءَ چیزی کنگ بھی بھی، آ چاہے 2 سال بھی بھی، چاہے 24 سال بھی بھی، آ اینی ایج ءَ کت کن۔ ایج کسی سر ڈیپینڈ نہ کن۔ گڑا بلوچی بلے ہم مئے زالبول استاں، نہ کہ پاکستان لیول ءَ بلکہ انٹرنیشنلی آیاں جہد کتا، کار کتا، تو پرچا آیانی عکس نہ جتگا؟ آہاں چی علاوہ ای جو ہستیں کہ مطلب ای آ جو اگر مشہور آں، آ جو اگر نام ہستاں، آ لمیٹڈ ایریا تک آں۔ ای جو ہستیں ملالہ یوسفزئی اور گریٹا تھنبرگ، ای ورلڈ وائڈ زانگ باں۔ اگر ما امریکہ برو، اگر ما یورپ برو، اگر ما آماہانی نام بگرا، یکی دو درکے، بلے ای مطلب ایشان ہرکا پجہ کاری اور ایشان تنا وتی واسطہ نہ کتا، ایشان صرف گرلز آنی واسطہ کتا، گرلز آنی پروموشنز آنی واسطہ کتا۔ نوں گرلز آنی پروموشن بیسڈ ہم ایشانی پکچر جتا۔ ایک دومی اے پکچر کہانی چی کہ دیکھ دی منگو کہ آنگورے اور بلیک کوتا پکچر چی ہے؟ بلیک مطلب بلیک تو من صرف بلیک تھیم یوز کتا اور آئی تو کلرز ایڈ کتا نا، جس کہ من ریڈ کلر ایڈ کتا۔ نوں ایشی جو اے شعبے کہ یک جنک کے دیم فل اے سائیڈ ہے، جو آئی تو صرف شارکس وغیرہ، مطلب ڈنگر چیز وغیرہ ایڈا۔ ایشی چی مطلب ایشی کہ یک جنک کے چچو پرابلمز آنی توکا ہے۔ یک جنک کے چچو سچویشنز، مطلب آئی پرابلم فیس کنگا ہے، چچو مصیبت آنی توکا ہے۔ اور دومی سائیڈ ہے کہ جنک کے آئی دیم پہ کلر روگا ہے۔ آئی دیم مطلب چمن دیما کلر ہے کہ مطلب ما وتی پرابلمز فیس کنا، تب جا کے مارا دیما بھی چیزی استی، میں ایوارڈ استی، میں ریوارڈ استی، مارا ملنا۔ نوں پرابلمز بھی اشتو کا ایڈا اور آنی سولوشن چی ای دوئیں ایڈا۔ نوں ہمیشہ پرابلم سولوشن دوئیں ڈیڈیکیٹ کتگاں، دوئیں اجا کتگاں اور بک کور بنائیں۔ اچھا، زبردست۔ تو مارا گوشت کنے کہ تئی فیملی ءِ توکا یا کہ تئی کش و کرا نزیکی مردم ءِ توکا چوشیں رائٹرے بوتا، یا کہ کتاب لکھتا، تو آئی چہ انسپائر بوتے، تو اشتا ایشا کہ کتاب لکھتا، ما لوٹاں ہم، ما ہم کتابے بلکاں۔ ترا را زیاتر سپورٹ کیا کتا، موٹیویٹ کیا کتا؟ پرچہ کہ اے کتابے کہ من چو دستا ہیں، جی۔ چہ جوڑ کنگ آسان نہ ہیں، بلائیں سفر جی۔ ایشی پشتا۔ نو اے بابت، سفر بابت بگوش کہ اے مرچی اگر 0 آ بغیر تا 100 آ تیار بوتا، شی کریڈٹ کیا روان؟ ٹھیک ہے، کیا خاصی طرح سپورٹ کتا، موٹیویٹ کتا؟ اے کتاب بیسڈ سمپلی من وتی ایکسپیرینسز آنی سرا لکھتا۔ اگر ما بگوشی کہ منا سپورٹ، موٹیویشن اے بک کے ملتا، کجا چی ملتا؟ مین سپورٹ منی فرینڈز لائف، سیدہ ناز بی بی کہ مطلب منی کالج ءَ منی گما ایں، کالج ءِ جاگہ، ہر جاگہ۔ She is the only one کہ مطلب ما اگر پوئٹری لکھتا، منی فرسٹ لسنر ہما بوتا۔ کہ ما اگر شاعر ہر وقت لوٹی کہ من بس گوش گوش بداری، جی ہو۔ جی۔ اگر من مطلب یک کوٹیشن بھی لکھتا نا، اولی لسنر منی ہما بوتا۔ اور اگر پرسنل سپورٹ گپا بکنی، پرسنل سپورٹ منی پیرنٹس، یعنی منی مات پت، اسپیشلی منی پت التا سخی، آئی سک باز سپورٹ استی، مطلب آئی موٹیویشن ٹورڈز ا بک کہ مطلب جو تو لکھتے تو آئی بک کے شیپ تو کو دات کنے، it's possible. تو ہمدا چی میں مطلب وتی فرینڈز، سیدہ ناز بی بی اور پت التا سخی آ سک باز انسپائر اور موٹیویٹ کتگ اے بک ءَ را فارم۔ منی گڈی جست ترا چیشی کہ آؤکی وھدا تو چی سوچتا، چی پلان کتا؟ کہ کتابے بابت بہ بی یا کہ تئی جندے لائف بہ بی، تو جی۔ چی کنگ لوٹے، کجا سر بوگ لوٹے، پہ علاقہ، پہ وتی قوم چی کنگ لوٹے؟ من سمپلی لوٹی کہ مطلب من لتے لتے سچویشنز دیستا، لتے لتے سائیکولوجیکل ایشوز دیستا کہ انگا تک لتے جاگہ انگا اے وڑی سچویشنز ہستے کہ گرلز are still bounded. آ انگا تک مطلب آہانی کرا یک اتھارٹی نیستے کہ آ وتی ورڈز شیئر کت بکنن۔ لکھگ تو وتی جاگہ، یک مردمے را گوشت بکنہ کہ منی توکا اے فیلنگز ہستاں، آنی کرا اے اپورچونیٹیز نیستی۔ سو من لوٹی کہ مطلب آ جنکانی ما مطلب پروموشن کت بکنی، آ جنکانا مطلب امپاورمنٹ دات بکنی کہ they can do anything۔ سو من صرف اگر باندا پوچھے کہ من شر رائٹر فارم بہ بی، من اگر ہرچی بک بلکھی، منی سجی بکس مطلب آلموسٹ گرلز بیسڈ با انشاءاللہ۔ انشاءاللہ۔ اشت زارا التا سخی، مئے کرا وھد ءِ کمی، جست باز ہستاں۔ نو زارے گپا چی ہمے پدر بیت کہ کجام بھی یک انسانے بہ بی، یا زالبولے بی یا مردینے بی، خاص کر زالبولے بہ بی، اگاں آئی ءَ را فیملی آئی ءَ را سپورٹ بکناں، چوشیں شریں آئی ءِ فرینڈ تو نام کے گت؟ سیدہ ناز بی بی۔ سیدہ ناز بی بی وڑی آئی ءَ را اگاں فرینڈ برسی اور التا سخی وڑی اگاں آئی ءَ را پتی برسی راہشونی واسطہ، مات برسی تے راہشونی واسطہ، گڑا آ کجام بھی پڑ بہ بی، آ دیمروی کنت اور دیما روتی اور سوبمند بی۔ اے مئے واسطہ وشی ءِ گپے کہ زالبولے، کسان سالیں، نوکی آئی ءِ فرسٹ ایئر کلاس بوگا، 16 سال آئی ءِ عمر ایں، اے عمر ءِ توکا آئی ءَ کتابے جوڑ کتا۔ آؤکیں وھد ءَ اگہ قوم ایشرا سپورٹ بکنتیں، اے یک شریں و جوانیں جاگہے ءَ سر بوت کن، پہ وتی واسطہ، پہ علاقہ ءِ واسطہ یک راہشونے الم جوڑ بوت کن۔ منا نوں سرفراز شاہ گوں اللہ داد ءِ ہوریا رضا بدیے، اللہ ءِ میار۔